السلام عليكم. في هذا الفيديو غادي نتريتيو ليكزيرسيس 4 اللي من خلاله غادي نتعلمو كيفاش نمونطريو اون امبليكاسيون. نشوفو ان رابيل قبل ما نبداو التريتمون ديال هذا ليكزيرسيس. لو طابلو دو فيريتي ديال امبليكاسيون هو هذا. كما تلاحظو امبليكاسيون تتكون فوس في حاله واحده، سي بي اي فري اي كيو اي فوس. في لي زوتر كا امبليكاسيون تتكون فري. هاد لي 3 فراز اون ماتيماتيك عندهم لو ميم سونس. يعني الا قالك في ليكزيرسيس مونتري كو بي امبلي كيو، راه بحال لي قالك مونتري كو سي بي فري الوغ كيو فري. الوغ اتونسيون، الا عندنا لامبليكاسيون بي امبلي كيو صحيحه، اون بي امبلي كيو، هنا ما نقدروا نقولوا والو على لا فالور دو فيريتي ديال هاد لي دو اسيرسيون، لان راه كاينين 3 كا لي تتكون فيهم لامبليكاسيون صحيحه. تقدر تكون بي فري او كيو فري، تقدر تكون بي فوس او كيو فوس، تقدر تكون بي فوس او كيو فري. كاينين 3 كا. دونك الا كتبتي اون بي امبلي كيو ما تعنيش ان لاسيرسيون بي اي فري، لان لاحظوا كاينين دو كا، تقدر تكون بي فري تقدر تكون بي فوس. كذلك بالنسبه لاسيرسيون كيو، تقدر تكون فري تقدر تكون فوس. هاد لا فراز تعني تو سامبلومون ان الانتقال من بي لكيو صحيح. يعني الا كانت لاسيرسيون بي صحيحه وكانت هاد لامبليكاسيون صحيحه، دونك نقدروا نستنتجوا في هاد الحاله ان لاسيرسيون كيو حتى هي صحيحه. إذا هنا غادي نزيدو أون أوتر كونديسيون، إي بي يعني إي بي فغي. دونك في هاد الحالة عاد نقدرو نستنتجو أن لاسيرسيون كيو إي فغي، دونك كيو، لأنه إلا كانت لاسيرسيون بي فغي، دونك حنا في هاد لي دو كا لي تتكون فيهم لاسيرسيون بي فغي، وإلا كانت لامبليكاسيون حتى هي صحيحة، دونك راه حنا في هاد الحالة هادي. لان هذه هي الحاله اللي تتكون فيها بي امبلي كيو فري من هاد لي دو كا. في لوتر كا راه بي امبلي كيو فوس. اذا رحنا في هاد الحاله هادي بي فري و بي امبلي كيو فري، دونك نيسيسيرمون كما تلاحظوا راه كيو حتى هي خصها تكون فري. اذا لامبليكاسيون تو سامبلومون تعني ان الانتقال من بي لكيو صحيح. سي بي اي فري، الا كانت بي فري alors nécessairement راه كيو حتى هي فري. اذا الى بينا انه الى كانت بي فري alors كيو فري، تنكونو بينا ان لامبليكاسيون صحيح. وباش نمونطريو هادي او نيفو دو لا ريداكسيون، اون سوبوز كو بي، لان عندنا هنا سي بي فري الى كانت بي فري، اون سوبوز كو بي فري اي اون مونتر كو كيو اي اوسي فري. وهذا لو ريزونمون تيتسمى لو ريزونمون ديريكت. او نيفو دو لا ريداكسيون اون ايكري اون سوبوز بي، يعني اون سوبوز كو بي اي فري، وهنا خصنا مونطريو ان كيو اي فري. فاش تنسوبوزيو بي، دونك العباره بي تتولي صحيحه، يمكن لينا نستعملوها في لا ديمونستراسيون ديالنا. تنبقاو غاديين باستنتاجات حتى نوصلو لاسيرسيون كيو، حتى نبينو ان لاسيرسيون كيو اي فري. هاد لو ريزونمون كما قلنا تيتسمى لو ريزونمون ديريكت. il consiste à supposer que l'assertion P est vraie et montrer que l'assertion Q est vraie. donc من هاد لو ريزونمون تنستنتجو ان لاسيرسيون P implique Q est vraie. هاد لو ريزونمون هو لو ريزونمون الاكثر استعمالا في الرياضيات، داكشي علاش خصكم تركزوا عليه مزيان وتخدموا دي زيكزامبل. نشوفوا دابا ليكزيرسيس. اون كونسيدير لو بولينوم p دو x ايغال ا x كاري بلس b x بلس c. اون بوز دلتا كما تنعرفوا هي b كاري موان 4 ac. اي s هي لونسومبل دي سوليسيون ديال هاد ليكواسيون. هاد ليكواسيون هي ax carré plus bx plus c égale 0. لأن هذه هي p de x.
Si delta est supérieur strictement à 0, attention, je ne sais pas si delta est supérieur strictement à 0. Si delta est supérieur strictement à 0, on va dire si. Il est 15 delta supérieur strictement à 0. On note, faites le halalit, on a l'équation P de x égale 0, c'est qu'on a deux solutions. On note x1 et x2, les solutions de cette équation. X1 voilà la solution Sera ou X2 voilà la solution Kbira. Nous avons l'implication Lula montrer que AC inférieur ou égal 0 implique que S est différent de l'ensemble vide. Yani, il est quand AC inférieur ou égal 0, si AC est inférieur ou égal 0, alors l'ensemble des solutions de l'équation est non vide. Yani, il y a des solutions fait le كيفاش شفنا في لو رابيل باش مونطريو هاد امبليكاسيون اول حاجه غادي نبداو بها هي غادي نسيبوزيو ان هاد العباره صحيحه سيبوزون ك اس اي انفيريور او ايغال 0 لوبجيكتيف هنا هو نبينو ان اس اي ديفيرون دو لونسومبل فيد باش نبينو ان اس اي ديفيرون دو لونسومبل فيد يكفي نبينو ان دلتا اي سوبيريور او ايغال 0 لان تنعرفو انه الا كانت دلتا سوبيريور او ايغال 0 راه هاد ليكواسيون عندها او موان اون سوليسيون لان الا كانت دلتا ايغال 0 تنعرفو ان هاد ليكواسيون فهاد الحاله عندها اون سوليسيون سميوها اكس 0 و سي دلتا اي سوبيريور ستريكتومون 0 فهاد الحالة هاد ليكواسيون عندها دو سوليسيون لي سميناهم x1 x2 في جميع الأحوال هاد ليكواسيون عندها او موان اون سوليسيون إما عندها اون سوليسيون ولا عندها دو سوليسيون دونك عندها او موان اون سوليسيون دونك فهاد الحالة لونسومبل دي سوليسيون اي نون فيد كاينين دي سوليسيون إذن دابا ولا لوبجيكتيف هو نبينو أن دلتا إي سوبيريور أو إيكال زيرو إلا بينا أن دلتا إي سوبيريور أو إيكال زيرو غادي نستنتجو بكل سهولة أن إس إي ديفيرون دو لونسومبل في أون أس سي إنفيريور أو إيكال زيرو لأن سيبوزيت أن أس سي إنفيريور أو إيكال زيرو دونك ولات أون أسيغسيون فغي غادي نضرب في موان كاتر ونزيد بي كاري باش نوصل لدلتا دونك من هادي غادي نستنتجو الا ضربنا في موان 4 موان 4 نيجاتيف دونك غيولي عندنا موان 4 ا سي اي سوبيريور او ايغال موان 4 فوا 0 هي 0 غادي نزيد بي كاري الوغ بي كاري موان 4 ا سي اي سوبيريور او ايغال بي كاري اي كوم بي كاري اي بوزيتيف الوغ غادي نستنتجو ان بي كاري موان 4 ا سي est positif, c'est-à-dire que delta est positif. Et comme b carré est positif, donc delta est positif. Il y en a delta qui va b carré ou b carré qui va 0. Il y en a delta qui va 0. Donc delta est supérieur ou égal 0. D'où s est différent de l'ensemble vide qui m'a déjà شرحنا افترضنا هادي وبينا هادي اذا من هاد لو ريزونمون كامل تنستنتجو ان هاد لامبليكاسيون اي فري كونكليزيون اسي انفيريور او ايغال 0 امبليك كو اس اي ديفيرون دو لونسومبل في نتقلو دابا لامبليكاسيون التانية A plus B plus C égale 0 implique que l'ensemble S égale هاد l'ensemble اللي فيها deux éléments فيها 1 وفيها C sur A أول حاجة غادي نسيبوزيو أن A plus B plus C égale 0 supposons que A plus B plus C égale 0 هنا باش نبين ان اس لونسومبل اس ايغال هاد لونسومبل غادي نحل تو سامبلومون هاد ليكواسيون بي دو اكس ايغال 0
ومبين ان لي سوليوشن ديالها هما هادو. كما تتلاحظوا هنا في الحلول كاين غير سي او ا ما كاينش بي. اذا هنا غادي نحاول نتخلص من بي. ديجا عندنا ا بلس بي بلس سي ايغال 0. اذا يمكن لي نكتب بي بدلاله ا و سي. بي ايغال موان ا موان سي. اذا غادي نكتبو دونك بي ايغال موان ا موان سي. دابا غادي نبدا لا ريزوليسيون ديال هاد ليكواسيون. اون ا بي دو اكس ايغال 0 ايكيفو بي دو اكس هي ا اكس كاري بلس بي اكس بلس سي. ا اكس كاري plus bx plus c égale 0 équivaut n b égale moins a moins c. Et dans la dernière on a b moins a moins c, je ne mets pas liège b. ax carré plus b qu'on a dit on a moins a moins c x plus c égale 0 équivaut ax carré moins ax moins cx plus c égale 0 équivaut. هنا كما تلاحظوا يمكن لي نعمل ب ax ax fois x moins 1. وهنا يمكن لي نعمل ب moins c moins c fois x moins 1. باش نقدر عاوتاني نعمل بx موانز ايغال 0 ايكيفو ax موان سي فوا x موانز. عملت بx موانز ايغال 0 ايكيفو ax موان سي ايغال 0 و x moins 1 égale 0 équivaut x égale c sur a ou x égale 1, d'où l'ensemble s égale 1 c sur a. Tardna a plus b plus c égale 0 ou bien l'ensemble s égale à l'ensemble. إذن من هاد لو ريزونمون كامل اللي درناه تنستنتجو ان هاد لامبليكاسيون اي فري. كونكليزيون ا بلس بي بلس سي ايغال 0 امبليك كو لونسومبل اس ايغال هاد لونسومبل. نشوفو دابا لا تخوازيام امبليكاسيون. C égale 0 implique que S est différent de l'ensemble vide. Awel haja ghadi supposer que C égale 0. Supposons que C égale 0. Hna nqdrou ndirou deux raisonnements. Ila kan C égale 0, lahdou hna delta ghatouli hiya b carré. لأن موان 4AC في هذه الحالة غتساوي 0. إذا في هذه الحالة دلتا غتساوي B كاري و B كاري طبعا بوزيتيف. إذن S est différent de l'ensemble vide لأن دلتا بوزيتيف. ولا نقدروا نلاحظوا أيضا إذا كانت C égale 0 P de X غادي تساوي AX كاري plus BX لأن C égale 0. تلاحظوا انه الى عودنا هنا بزيرو اون تروف زيرو بي دو زيرو ايغال زيرو. اذا زيرو ايت اون سوليسيون دو سيت ايكواسيون. دونك اس اي ديفيرون دو لونسومبل في لان لونسومبل اس في هذه الحاله غيكون فيها زيرو. اذا راها ما خاوياش اذا راها ديفيرون دو لونسومبل في. غادي نستعمل لا دوزيام ميثود. دونك بي ديال زيرو égale a fois 0 au carré plus b fois 0 plus 0. Il y en a c égale 0. C'est-à-dire qu'il y en a c égale 0.
égale 0. Alors, 0 est une solution de cette équation. Il y en a P de 0 égale 0. Et dans 0 appartient à l'ensemble des solutions de l'équation. D'où S est différent de l'ensemble vide. Il y en a fait à l'aqal 0. Conclusion. S égale 0 implique que S est différent de l'ensemble vide. Je vous donne la quatrième implication. B égale A plus C implique que l'ensemble S égale A de l'ensemble. Supposons que B égale A plus C. نفس الطريقة اللي درنا في la deuxième implication غادي نبينو أن S إيكال هاد لونسومبل عن طريق أننا غادي نحلو تو سامبلومون هاد ليكواسيون في هاد الحالة. قلنا P دو X إيكال 0 إيكيفو أن A فوا X كاري بلوس B و B غادي نعوضوها ب A بلوس C. A plus C fois X plus C égale 0. Équivaut à X carré plus AX plus CX plus C égale 0. Équivaut, et nous allons faire AX. AX, on va dire X plus 1. Plus, on a dit un mal C équivaut. D'abord, on a dit X plus 1. X plus 1 fois AX plus C égale 0. Équivaut. On a X égale moins 1 ou X égale moins C sur A. D'où S égale, il y a de l'ensemble, l'effet A moins 1 ou moins C sur A. Conclusion. B égale A plus C implique que S égale A de l'ensemble. Moins 1, moins C sur A. Je vous donne une autre implication. Delta supérieur strictement à 0 et A sur C est inférieur strictement à 0. Un fois qu'il y en a qui est un khata, c'est C sur A, mais c'est A sur C. Implique que X1 est inférieur strictement à 0 et 0 est inférieur strictement à X2. Supposons que delta est supérieur strictement à 0 et C sur A est inférieur strictement à 0. Nous savons que si le delta de l'équation est positif, alors P de X, P de X égale A fois X moins X1 fois X moins X2. Nous allons voir ici. Égale A fois X carré moins X2 fois X moins X1 fois X plus X1 fois X2 égale A X carré et dit cette série moins X2 plus X1 fois X redine d'arbre A on obtient moins A x2 plus x1 ou la x1 plus x2 fois x plus a fois x1 fois x2. Au p de x, c'est égal à idan ax carré plus bx plus c. ax carré plus bx plus c.
Donc, par identification, il y a le nombre, si c'est oui, il y a le nombre. Ou il y a le nombre, il y a de x, si c'est oui, b. A fois x1 fois x2 égale c. Moins a fois x1 plus x2 égale b. Donc, x1 fois x2 égale c sur a. Ou x1 plus x2 égale moins b sur a. Et dans la somme des solutions, si c'est oui moins b sur a, le produit des solutions, si c'est oui c sur a. Nous allons utiliser l'information, x1 fois x2 égale c sur a, et nous supposons que c sur a est strictement négatif. Et dans la distance, donc, x1 fois x2 est inférieur strictement à 0. Il y a un c sur a est inférieur strictement à 0. x1 fois x2 égale c sur a. Il y a un entre parenthèses, car x1 fois x2 égale c sur a. Le produit de x1 ou x2 inférieur strictement à 0 est ici. On a, emma x1 ou elle est strictement positif ou x2 ou elle est strictement négatif, ou l'ex, x1 ou elle est strictement négatif ou x2 ou elle est strictement positif. Alors, x1 est inférieur strictement à 0 et x2 est supérieur strictement à 0, et 0 est inférieur strictement à x2, ou là, x1 est supérieur strictement à 0 ou x2 ou elle est inférieur strictement à 0. X2 inférieur strictement à 0 et 0 est inférieur strictement à x1. X2 est strictement négatif, x1 est strictement positif ou x1 est strictement négatif ou x2 est strictement positif. Ou bien maintenant, x1 est inférieur strictement à x2, et on a de l'assertion est fausse. On a de l'assertion, c'est que x2 est inférieur strictement à 0, inférieur à x1, donc x2 est inférieur strictement à x1. On a x1 ou elle est inférieur strictement à x2. Et on a une assertion fausse. Et on a de l'assertion est vraie. On a même qu'un chicon objet en fausse. Les quand c'est dit fausse, on a un ou, donc l'assertion quand là est fausse. Et dans la dictée, est comme x1 est inférieur strictement à x2, alors l'assertion est vraie, x1 inférieur strictement à 0, et 0 est inférieur strictement à x2. Conclusion. Si delta est supérieur strictement à 0 et a sur c est inférieur strictement à 0, alors x1 est inférieur strictement à 0 et 0 est inférieur strictement à x2. Tahiyati wa naltaqi fi al-video al-qadim.